अभी मैं मस्जिद नबवी में हूँ और मैं यहाँ पे नमाज़ पढ़ रहा था कि मैंने एक माज़ूर बच्चे को देखा है। इस माज़ूर बच्चे के साथ मैंने नमाज़ पढ़ी है। जब मैं इसके साथ खड़ा हुआ तो मुझे कपकपी तारी हो गई। ये कितने दर्द में है, दुख में है। ये मस्जिद नबवी है। माज़ूर बच्चे सारी दुनिया में बहुत दर्दनाक और इबरतनाक ज़िंदगी गुजार रहे हैं। ऐसी ज़िंदगी गुजार रहे हैं कि उनके बारे में कोई भी कुछ नहीं जानता। अब ये इसका स्कूल नहीं है, ये ना स्कूल में जाता है, इसके साथ वालिद हैं, लेकिन अब मेरे साथ मसला ये है कि मुझे अरबी समझ नहीं आती और कि मैं इसके लिए कुछ करूं। लेकिन अभी मैं इसके लिए ये करूंगा कि इसकी सबसे पहले जो उसकी सेटिंग है वो ठीक नहीं है, उसको मैं ठीक करूंगा। लेकिन मसला ये है कि मुझे अरबी नहीं आती। تعاملنا مع كل شيء. ايوه تعاملنا مع كل شيء. ايوه تعاملنا مع كل شيء. جبنا اعشاب علاج طبيعي. ما في هذا عيب. اعصاب. ايوه ما في هذا عيب. ما في هذا وما في جديد. زي هذا اي لفظ هذا لفظ هو هذا في انسان لكن هذا بصورة خاص. هذا لازم في زيادة، لازم في علشان في علاج زيادة كل شيء. في زي انا اين بقى؟ اين كل هذا؟ ايوه يعني زي كده في مثلا في خاص علشان في كله في اكل ملابس مخ علشان في هو رو في رجل سوا سوا المدرسة هذا أقل هذا في بزورة خاص وبزورة ثانية كله في درس في سوا سوا ما كل في يختلف. عرفت يعني ارشاد ان سے پوچھیں کہ آپ کو اس بچے کے ساتھ کوئی پرابلم، مسئلہ یا دل خفا ہوتا ہے؟ سوا سوا أي في مشاكل في عندك في عندي هنا؟ ايوه عندي هنا ولا بيت ولا في برا ولا باقي لي 4 أيام وغادر من هنا خالص. باقي لي 4 أيام وماشي من السعودية. 4 أيام وماشي من السعودية. کیا کہہ رہے ہیں؟ اونچی بات ہے. 4 دن جو ہے نا مصر میں پتہ نہیں اس طرح کچھ مجھے سمجھ نہیں آ رہی. 4 دن جو ہے نا یہاں سے جو تکلیف یعنی جو مصر کا سفر ہے نا بہت مشکل سے کاٹا ہے کیونکہ اس بچے کو سنبھالنا اور اس بچے کو دیکھنا. اچھا لوگ پوچھیں، لوگ اس کے بارے میں کوئی بات کرتے ہیں، آپ کا دل خفا ہوتا ہے؟ في ناس بيتكلم في ممكن هذا بزورة زي كده في أنت في ممكن في اختلاف ولا شيء. ممكن أي ناس نفر أي في كلام كيف هذا بزورة إيش في أنت في فكر بعدين فين؟ أيوة في ناس ممكن في شوف في بزورة بعدين كيف أنت مثال يبقى هون أيوة هون ينفع في السكن ما ينفع كان ضيق. واخنا بولي ناكنا لكن حكي أنت ممكن أنت رو ألفين سوا رو سوق رو برا رو طريق رو أي جبال برا دولة برا مثلا دولة برا ولا ممكن يطلع نحن نتحمل. بس آخر اتنا نا بس یہ خاموش رہنا لوگ میں اتنی پرواہ نہ کریں. لوگ میں اتنی پرواہ نہ کریں. لوگ باتیں کرتے ہیں، یہ پوچھیں. نہیں لوگ اتنی باتیں نہیں کرتے. اور اس کو جو بیٹا ہے جو میرا اس کو سمجھ نہیں ہے.